B, donc moins 53 sur 4 plus 8 modulo de pi. Z de manière 4. 4 Allez, moins 49. 49. Deux le module 2P. Ouais. Ben, tu as une division euclidienne de 49 fois Ah. 4. 49 et moins 12 fois 4. 3, 4, moins 1, Moins 1 divisé par 4. par 4, Et 12 sur 4, moins 12, moins 12. voilà. Moins 12 pi. Bada moins. Moins 1, 4, Moins moins un, pi sur... moins un Mon fois, fils. ouais, oui. Allez, Et d'ailleurs, on peut le simplifier, c'est un 8 au lieu de pi. frater, depuis. Donc, mesure principale ici, moins pi sur Mon 4, fils, donc, voilà la réponse. Mais. Le plan est orienté dans le sens direct. ABC est un triangle équilatéral direct. ABC. B. ABC. ABC. Et. On m'a dit triangle fait ça va ma madame. Oui, ma base, c'est ça. Comme A, C, D. A, C, Allez. A, C, Anna. D, je sais toujours de telle manière que A, C, D est un triangle rectangle et isocèle direct en A. Mais c'est un rectangle. C'est un rectangle. Rectangle isocèle. Mais est-ce qu'il est direct? A, C, D. Est-ce que c'est bon? C'est dans le sens direct? Direct, hein? Donc c'est bon. Donc avec A, D. Avec D. Avec A, isocèle. وهذا بيسك هو إكويلاتيرال يعني حتى هذا مقدم Ah. راح نرجع تبتو A B C est un triangle équilatéral direct A B C direct ou A C D est un triangle rectangle isocèle et direct en A mais on cherche la mesure de l'angle B C A D. Mais on a pas là, mais d'habitude, de préférence, pour trouver la mesure d'un angle, pour nous kiff-kiff, les origines des deux vecteurs soient les mêmes. Mais on a ce moment, BC, Monsieur, comme. Mais, relation de Schall, l'angle orienté, d'après le vecteur Kemel, moi je sais pas. BC en CD. CD. Ah, CD, CD ou la DC. Ben, je pense que la Ouais. Kemba, on a ben, tu y en a BC, CD. Ah, BC, CD, ben, l'angle neige montant là. C'est possible, Zed, c'est possible. Mais je n'aurais qu'un d'accord AC. Tu vois, BC, AC, les hauts P sur 3. On bat AC, AD, les hauts P sur 2. PC2. يولي ظاهرين ما غير برشا كالكول نحاولوا لان تولي ريلاسيون دو شارل بي سي نقولوا ا سي ولا سي ا سي ا سي بور افوار سي من بعد نقلبوا من بعضهم
AC plus le même vecteur AC AC, AD. AD. Un étoile est moins. Mais il est né moins CB Moins CB. moins CA. C'est A. On va dire que. Pi Mais sur. elle est 3 pi sur moins, 2. elle est pas moins. Voilà. Elle est moins. Mais tant, monsieur Khalil Kimahoua, elle est Khalil Kimahoua moins CB moins CA. A fois B est positif, donc on va garder Ouais. CB. C'est B, c'est A. B. Au moins, les origines, kif kif. C, B, C, A. Ouais. Kotli, t'as un smart, Kotli, moins. Voilà, C'est plus. moi. Plus B que A. plus, plus. C, B, C, A. Hé, C, B. Hé, Ouais. C, A. Je t'aime, je C, B, le C, A, yani haka, olé. C, B, C, A. Plus, voilà, moins. Moi. Moins. Moins pi sur 3. Et t'as AC AC AD, on y est. Plus. On est Et sur plus. deux. Et sur 2. Et elle est moins 2 plus 3. On est. Pi, moins pi. Mais Allez, un tiers en déclare, donc et pi sur 6, puis chercher ça. modulo de pi. Et donc réponse A. Troisième. On donne la figure, c'est contre. Alors, ben, je n'ai pas figure aidée, donc on a cercle, on a des cercles. On a cercle, on Ben, on a deux centres O, va on a des points. dire que. Deux points. Ben, des points. Donc, on a des points, on a B, D, O, C, A. Bon, C'est on A. a les chalbats, on a donné ma bédette. On a mis une mesure moyenne, on a. Mais, فما حاجة لهنا كان تتذكر لي زونغل انسكري لي زونغل او سونتر بي هذا الانجل مثلا او ا كان ناخذ هذا السونس ديريكت او بي او ا او بي او ا هو انجل انسكري هكا ولا جوست هكا نخدم شوية عليها وبرا مازلنا ما ركزناش ما هو شي حد O, B, O, A, هذا أنجل إنسكري. B. هكا. O, B, O, A. أنجل إنسكري. B. Pardon, أنجل أو سنتر. أنجل أو سنتر. أنجل أو سنتر هو كونغرو à deux fois l'angle l'angle inscrit disons نجم يكون مثلا C CB, CA. C'est l'angle inscrit auquel est associé l'angle centre avec. L'angle au centre est double dans l'angle inscrit. Donc, on est deux fois Deux fois c'est B, c'est A. CB, CA.
هذه حاجة يعني من لا دونك اون بو رماركي. وزاد هو نفسه بويسك دي بي دي ا سي ان انجل انسكري ان انجل انسكري كي انترسبت لارك ا بي معناها نعم il joue le même rôle que سي بي سي ا دونك حتى صح هو 2 fois دي بي دي ا مثلا بيه. مش نشوفوا توا نحيوا هذوما خلينا نشوفوا الكيستيون او ا او بي او ا او بي دون لو سونس نعم نيجاتيف او ا او بي هكا اش بيها هذه بلوس او سي او دي او سي ودي كروسي ودي ولا هذا بالمو ايه ايجال ايه ايجال نحبو هنا اون فو سو ديباراسي دو او كاريمون نعم ايه وفي الاخر نحب نستعملو AC و AC و BD أرسل بدي AC و BD يعني هذوكم اللي مسطر اللي حاطتهم هو ب est-ce qu'on peut utiliser la relation de Charles au A au B نعم ما نجموش نتخلصوا من الدي نجم يتحرك من اي بقعة لهنا ما نجمش نتركها لوحدة في الأخرى تتركلي واحدة في الأخرى معناها أو أ أو بي كيفاش باش تعمل باش تتركلي واحدة في الأخرى بي هو أسي و بي دي بعنا دوني احنا اللي عملنا هذيك او بي او ا اي كونغرو دو سي بي سي ا موديلو دو بي اي بي وهي نفس يعني من هنا نجم نقول او ا انا نعم نتاع او سي او دي بي دونك او سي او دي هي او سي او دي هي دو فوا Deux fois او سي او دي دون سونس انديريكت indirect. دونك حتى الاخرى اللي باش ناخذوها لانسكري يعني كوريسبوندون باش ناخذوها دون سونس انديريكت زاده BD BC بي دي بي سي صحيح BD, BC dans le sens moi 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 تولي moi moi ولا BC BD ها
Ouais. Ouais. BC. Ou hey, ZA, AC, AD. 2 AC1. بيه وهذيك او سي او دي كنا نحط او ا او بي تمام او ا او بي نكتب لهنا او ا او بي طب او ا او بي هي المكتوب او ا او بي او ا او بي باش يولي تتبدل تولي دو سي ا سي بي C'est assez bien. Ou DADB. الأخرى ده دونك الصوم تاع هذا يخدم دونك الصوم تاع هذيك او ا او بي بلس OC OD et congru. Nous allons faire l'AC ou le BD. Elle est mauvaise de AC ou Ah, non. c'est, vous dites que, Ouais. l'autre a dit assez à dire. L'autre a dit AC AD. Ouais. On a acheté AC BD. Ouais, on a, je me d'accord, dit A, D, B. B. Donc, je dois choisir. L'autre a dit AC. دونك ما انا نجم نستعمل اي نختار اللوتانين تاع كل واحدة. اللوتانين تاع كل واحدة اللي عندنا الدي ا وعندنا ال عندي دي، عندي البي دي وعندي اسي. بي بي دونك تولي لهنا دو فاكتور دو دي ا دي A دي B دي بي بلس اسي AD. Modulo 2π. D'accord, on est? là. Et toi? AD, il y a des choses qui sont donc, nous avons une relation de Charles. باش نقلبوا واحدة منهم ايش نقلبوا واحدة منهم باش نجموا نعملوا بها سامبليفيكاسيون. باش نقلبوا ال دي ا دي بي ايه هاي خاطر حاجتي بها بي دي من بعد في ريزولتا فينا هاي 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 حشتي بيها بي دي دونك هذه اي بي نقلبها دي باش ايه تولي موان بي دي ا تولي دي موان بي دي والاخرى وهذه هذه اسي من الاول دونك اشتقت عادي اه نجمو هذيك نقلبو اللي الثانية باش تقعد الثانية هاي كاين لولا باش تقعد نقلبو منا ومنا يعني نقلبو الزوز هذه معناها تولي موا هذه موا بي دي موان AD موا موا ادي موا بي دي موان BD اللي هي نفسها بالطبيعة اه والأخرى بلس AC سي ادي AD ب من بعد تولي 2 هنا عندنا AD ادي بي دي نجم نقلبو لهم الامبلاسمون تاعها باش تظهروا برا هادي بلس هادي بي دي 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 موديلو دو بي وهادي يولي دو اسي بي دي يعني ريبونس ب نعم ب كاتريم تو
Le plan est orienté dans le sens direct. L'ensemble des points M du plan tel que MA, MB est congru à moins pi sur 2 modulo 2 pi. B. هذا A وهذا B. هناخد واحد منهم. معناها on se propose de placer un point M qui vérifie un élément de cet ensemble. B. MA, MB congru à moins pi sur 2, ou à la pi sur 2, ou à la 3 pi sur 2, et on y fait un angle droit, orthogonal. D'accord, allez? B. Je ne tape pas le sens, toi. Déjà, on y a un arbre le haut sur le cercle. Et bien, je vais faire un cercle. Déjà, on a un les roues sur le cercle de diamètre AB. On a fait une bonne droite. Mais quand on coule le M, j'ai un head. C'est clair que MA, MB est un angle droit. A, l'angle géométrique A, MB est un angle droit. Mais est-ce que MA, MB, l'angle orienté MA, MB, hein, est-ce qu'il est égal à moins pi sur 2? Là. Là. MA. Mais Mais je moins pi sur 2. Et voilà pi sur 2. Donc, ma rochette. Allez, on va aller l'autre. il y Même. en a un autre sujet. C'est ça. N R de M. N R. M A. M B. Moins pi sur 2. Mais l'ensemble. Rechercher, c'est le demi-cercle. Demi-cercle AB. Voilà, l'arc orienté AB. L'arc orienté AB. Mouche BA, AB. Donc c'est tout l'arc orienté AB ونحيو منه ال A و ال B خاطر ال A و ال B ما نجمش يعمل أنجل دروا وقت ال M تبدأ فوق ال A ولا ال M فوق ال B ما عادش فما أنجل جملة دونك هنا سي لارك AB بريفي دو AB دو سيركل دو ديامتر AB دونك سي لا ريبونس سي Monsieur, je m'arrête à la privée de AB. هو خاطر لارك كله لارك AB لارك كله AB معناها كيما نقولوا سيجمون معناها الـ A والـ B موجودين فيه لارك AB موجودين فيه مي احنا كان تبدا الـ M كان الـ M تاخو الـ M تكون A مثلا تو كان الـ M لهنا سي بون هاو الـ فيريفي اما كان الـ M تاخو البوزيسيون تاع الـ A تصور الـ M لهنا اسكو الـ فيريفي M A الام تاخذ البوزيسيون تاع الاش تولي هذه تولي ا ا ولا و ا بي اسكو سي فري كو سوسي كونغري او موان بي سور 2 ديجا هذا فيكتور نول دونك فيكتور نول يولي مع اونغل سي با ما عادش معناها المجرور نتاعو موان بي سور 2 انت نفس الشيء بالنسبه للبي خاطر كان بي تولي بي بي فيكتور نول مع فيكتور ما فورم با ان اونغل دو موان بي سور 2 D'accord? Donc c'est pourquoi on élimine, on enlève, on accepte les points A et B. Yani, c'est la réponse AB. Donc c'est la réponse. Réponse B. Cercle de diamètre AB. بعد
Exercice 2. B, A et B sont deux points distincts. Construire les points E, C, E et D définis par ces trois relations. La première. Le point C. Vérifie. A, B. Donc, la construction, la mesure principale, c'est la construction. 19 ou sur 6, on essaie de simplifier. Division euclidienne, ça va être. Donc, 19, il y a 6 fois 19. Sur 6. Six fois trois. Donc 19 et 6 fois 3, on reste 3, 1. Moi, Et en moins 19 et moins 6 fois 3, moins 1 sur donc 6 pi modulo de pi. moins trois, moins trois, D'accord. moins pi sur six, modulo de pi. Ben, n'est pas un multiple. On n'est pas avec ده une dix de tour. مش نزيدو ولا باش نقصو احنا موان بي سور سيس Et moi, je suis plus, dit. ده المزور برانسيبال مش تكون Moins P plus P. موان بي بي واحنا موان بي سور سيس هي كالكو بار لهنا كان نقصو بي منه مش تخرج تخرج. دونك نزيدو بي للموان بي سور سيس يعني باش نقصوها من أيه. موان 3π moins π plus π moins π sur Moins P 6 sur 6. modulo 2π. هذوما ينحيو بعضهم يولي multiple de 2π و π moins π sur 6 هي 5 5 P sur 6. اللي هي mesure principale et c'est elle qui va nous permettre de placer le point C. A et B sont deux points quelconques. A et B. On a A, B, A, C. cinq pi sur 6 et d'accord. Et de pi comme là, on a 30 degrés. أعطانا انفورماسيون احنا سير سيرك تريجونومتريك Le A et B, deux points distincts. اي معناها ما فماش بوسيبيليتي برك نتاع سي لهنا Construction. اي بوان معناها لهنا كي ناخذ مثلا البوان هذا بوان هذا هذه 5 بي سور 6 معناها هي بي موان بي سور 6 بي سور 6 هو 30 دوغري دونك نقولوا هذه 30 دوغري اي بوان منها فيريفي ا بي ا سي اي كونغرو ا 5 بي سور 6 حتى هذا زو مش بكل كل مش هو المانع يعني دونك علاش ما فماش بوان برك يعني On parle les points. Mais les points les ont assez dire. Aïe, ah, les points. Aïe, mané, femme, t'as. Moi je Ben, les prends. dans, aïe, mané, moi je peux d'abord appeler la femme au point, barak. Yani, c'est, il n'est jamais qu'on ensemble de points, finalement. Yani si je connais, hey, on va y ensemble de pas, Mohamed, qu'on l'angle s'y, yani. Aïe, donc on peut choisir. كان جا عنا سيركل تريجونومتريك وقتها ما عادش فما
Ouais. ما عادش فما كونفيزيون. ولي نحط الا هو الا هو السونتر مثلا، وهكا سيركل تبغى دو سونتر ا بار اكزومبل، ولي ظاهرة سور لو سيركل. مي هنا يعني مش كان نحط على سيركل بشوية ال بي هو الريان تاع السيركل. حسب الدوني يعني، جي بروبوزي وبرا معناها. اذا كان قال ا بي هو، اذا كان قال سي سي لو سيركل تريجونوميتريك دو سونتر ا و بي ان بوان دو سيركل، تولي ا بي ايكال ا و سي. يقول لك زاده يقول لك ديتيرميني ولا بلاسي لو بوان سي دي او دو سيركل زاده، باش تعرف انت معناها اللي هو معناها بارتيان من السيركل. خاطر هنا توا ما فماش حتى بريسيزيون على اللونغور، واي بوان سي ما غادي يفيريفي دو بوان ديستان. بالنسبة لا سي ا بي ا سي يل فيريفي هكا اي واحد في هذوكم، والاخرين ما عندهمش علاقة بالسي. دونك سي ديتيرميني بار لا بروميير ريلاسيون. نعم. باهي نشوفوا الاخرين، نشوفوا الاخرين من بعد. تو الكاستيون الثانية يمكن هي تزيد تعطينا فماش حاجة ولا صحيح نجم صحيح اشكالية. ا بي ا او بي 32 رندو سير ترو. بلس 3 قداش تولي بالميزور برينسيبال؟10 فوا 3 بلس 2 واحد طول 3 هو 10 بلس 2 في موديل 2 بي. دونك 10 بلس 2 سور 3 10 0 2 بي بي بلس 9 هذا سي تمليتي دونك على 2 دو بي بي، سور 3 فوالا كونغرو على دو يعني بي هي هي ميزور برينسيبال. نعم. باهي دونك هذه سي اون ميزور برينسيبال ا بي ا. هذيك بي ان سي ا بي ا او، يعني ال او مش يكون 2 بي سور 3. 2 بي سور 3 يعني اون 20 دوغري، يعني بي موان بي سور 3. كان هذه بي سور 3 هي الدوبل بتاع بي سور 6، يعني الدوبل بتاع هذه هكا. هذه دو بي سور 3 دونك الـ E مش تكون نامبورت كو ici. A B A E نعم. mais ensuite A D A E t'as oublié l'origine le vecteur de départ A D A E A D A E est congru à moins 35 Moins plus 35 sur 3. B. Qui est congru à nombre de division euclidienne 11 fois 3. 11 fois 3, donc moins Moins 11 moins 11 fois 3, on fois bat donc 3 plus 2. Le moins 2, sur 3 pi moins 11, moins 2 tiers. moins 11 pi moins b moins 2 Non, moins 2 moins tiers 1. et moins pi. Non, je dois faire Ouais, à moins 11, mais je multiplie de 2 pi. Oui, je m'occupe. Donc moins 2 pi sur 3, c'est quelque part ici.
كان النقص بي باش جاي نقص باش نزيدو باش دونك نزيدو باش نزيدو لهذه يعني مثلا باش باش تولي نقص ما 11 موان بي بلس بي اي موان دو تري بيان. تو موان دو بي سو بي. دونك هذو ما نحب بعضهم والاخرى تولي بي سور 3 مودولو 2 بي AE AD AE AB AD AE هي هكا يعني AE AD خاطر احنا ماذا بينا معناها في الصو في نبداو من فيكتور نعرفوه يعني دونك من الأحسن نبدلوها AE AD هي موان بي سو 3 مودولو 2 بي هذه AE يعني في جي في سونس انديريكت في السونس انديريكت العكس اي انا مش حط هذا السونس جو ديفيني لو سونس هذا بوزيتيف هو مادام هذه موان بي سور 3 يعني باش نمشي هكا يعني بي سور 3 هي اشترى هذه خاطر هذه 2 بي سور 3 دونك اشترها تولي هكا هذا لو بوان بوان دي هنا A D A E تولي البوزيتيف بي سور 3 باهي خلينا نشوفو الكاستيون سويفونت قال لنا لا ناتور دو تريانجل A C D A C D دونك سي بوسيبل ما فما حتى مشكلة هنا خاطر هذا مش يطلع ان اونجل دروا على شنو هي تحكي مشان الكاستيون ناتور دو تريانجل لو تريانجل ا سي دي هذا واحنا الدي والاو والسي خديناهم كما يجي يعني مش مشكل هذاك خاطر مش باش يبدل ناتور الناتور مش باش يبدل الناتور اي بوزيسيون تاع السي والدي الفوق ولا القريب للا ولا بعيد على الا مش يخلي لونجل هذاك دونك احنا يشفي توا de donner une mesure de l'angle ACAD. Ben, on va utiliser les données. On va essayer d'utiliser toutes les données. Voilà, les données, يعني معناها. يعني باش يكون هو ايزوسيل اون مش بالضرورة ايزوسيل ريكتانجل اون A. اه ريكتانجل اون A. ريكتانجل اون ريكتانجل واضح فهمتك. مش فهمتك. لا حتى أنا فهمتك. خسرت ريكتانجل بيه ايه اي بيه دونك احنا لهنا كيفاش باش نقيسوه كيفاش نطلعوه اونجل دروا دونك اون فا اتيليزي لي دوني نتاعنا معناها مش احنا نستعمل اللي عندي سي سا دونك نبداو بالوبجيكتيف نتاعنا هو راسي ادي اسي ادي بيه هو ACAE plus AE AD. ادي انا عندي ادي أما الأخرى مش نقوم بقى نتركلي AB. أبي الأخرى مش متوانا خاطر عندي أسي أبي بالضبط. وعندي أبي أبي بالضبط. Mais elle est congrue à congrue mais AC à E on va intercaler qu'on a AB hein, quand on est plus AB AE plus AD modulo 2π. AC AB هي موان AB AC بلس وهذه عندنا حاضرة وهذه عندنا حاضرة لو نعوض الكل مع بعضهم AB AC
AB, AC. Il y a, on a deux, il y a 5 pi sur 6. Hein? Donc, moins 5 pi sur 6. AB, AE. Il y a 2 pi sur 3. Deux pi sur trois. Ou AE, AD, il y a moins pi sur 3. Moins pi sur trois. Mais on a plus 2π sur 3. On va moins Moins π sur pi 3. sur trois. Π sur Toi, 3. du... Eh, moins pi sur trois. B. B. Donc, dis à toi les moins 5. Sur 6 moins 5 on aura 2 4 pi, pi toi les pi deux moins 2 que hein, 2 pi. Ah. moduler 2 Moins donc 3 moins 3 pi pi. sur 6 il y a moins pi sur 2 Ouais. donc c'est un angle droit d'où le triangle Rectangle. ACD et rectangle en A. Trois, exercice 3. B. B. ABC est un triangle inscrit dans un cercle C de centre O. Euro, cercle C de centre O. Les centres O. AB Un égale à AC. AB AC. Ah, mais la motion sauro là. AB AC. AB égale à AC. Et un niveau. Mais l'angle قبل. B. de Reste pour AB AC. Donc, la ouais. Donc les réels. ها هاوك بعد يسأل عليه هاتو بعد نعمل فيجور احنا هذين كل نجم نجاوب عليه من غير فيجور مرخن ب اوكي بيه كيف قلت نحسبه ال ابي اسي لونج ده هاي طلع مش يسأل عليهم بعد ولا ما يسأل عليهم بعد ابي اسي لونك بيه توا هو ديجا احنا نعرفه مزيور نتاع ا بي ا سي نعرفوه وحده وقال لك هذوما هل هما دوتر مزيور دو سات انجل اكس اي غريغ سون دو مزيور اكس اي غريغ سون دو مزيور دان انجل دان ميم انجل اورينتي هذا سينيفي x moins y
X est congru à Y modulo 2π. Voilà, X moins Modulo Y est 2. congru à 0 modulo 2. 0 modulo 2. Et يعني maintenant, باش نعمل لا ديفيرونس نتاعهم زعما. différence نتاعها. C'est ça. Donc, on a la différence نتاعها. Mais là, ça n'a pas de différence. Elle est positive ou négative. C'est pas grave. Mais on a 97 pi sur 3 moins Non. l'autre. Moins Plus 53 pi 53, c'est... sur 3. C'est congru à. Ma barre, 150. D'accord. 150, hein. Modulo 2π. 150 sur 3, il y a 50. Ah. Pi. Congru à 0. Modulo 2π. Ça crée des multiples de 2π. 50. Donc, oui. Pour la première mesure, c'est une autre mesure. Donc, 87π sur 3 et c'est une mesure. Mesure transfert. Mesure. A, B, A, C. تاول اخرى La l'autre. تجيب الماء. La l'autre, je dis bel-moi. Hanam يعني le moins X. 150 sur 3, pi sur 3. Ouais. مش بالضرورة خاطر لهنا هذه ولات موا يعني الكالكول مش باش يطلع 150 موا 150 ولي موا 97 بلوس 53 اي سيت اللي عندي هون هي مودولو 2 بي باش تطلع موا هي والديفيرونس 84 4 و أربعة و 30 أربعين 44 44 أربعة وأربعين 44 سترو n'est pas congru à 0 modulo de pi ظاهر هذه دونك ماهيش في حتى المادة كان باش نعملو لو كريتير نتاعهم ما يجيش. اي ما تجيش لازم تكون كونغرو على 0 يعني هذه بطبيعتها تكون تكون ملتيبل دو 2 بي باهي donc, donc non, moins 87 pi sur 3 n'est pas une mesure de l'angle orienté ABAC. Mais, question suivante, déterminer la mesure principale de l'angle ABAC. اللي هو موان 53 بي سو 3 اون فا فير لا ديفيزيون ولا بهذا لا نجمو نخدمو ديفيزيون بهذا زاد كيف كيف انا مادام حتى هذا سبي نوتر ميزور موان 87 بي سو 3 سبي نوتر ميزور نجمو نخدمو بها ونجمو نخدمو بالاخرى زاد كيف كيف نخدمو بالاولانية ولا نخدمو بهذه بس يعني اقل هذا الثاني اقل سيني موان خير هاي ديفيزيون كلينيير بار 3 شتولي تروح بي 3 فوا 96 ولا ولا نحطو 99 بي قولو نخدمو ديفيزيون كلينيير مش مش 3 هي 3 2 ويفضل واحد واحد يفضل واحد دونك هي 3 فوا 32 plus 1 plus 1 et sur 3 plus 32 plus pi sur 3 32 pi donc plus pi sur congru 3 modulo 2 pi 32π plus pi sur 3 donc pi sur 3 modulo 2 pi voilà c'est une mesure de AVR principal. principal خاطر ابارتيا مون بي بي مي هكا توا ديتيرميني لا ميزور دو لونغل ا بي ا سي ابارتينون ا موان 5 بي موان 3 بي
B. On cherche le petit c, une mesure alpha. Alpha. La mesure. Madame, longueur en termes de pi. Non. 3 pi, 5 pi. Okay, 3 pi. Moins 5 pi, moins 3 pi. Moins 5 pi, moins 3 pi. Longueur en termes, oui, 2 pi. Ah. يعني كي يبدا عند عن اونغل عنده اون سيرتين ميزور عنده ريبريزونتون برك يعني ما عندوش زوز خاطر هو باش يمشي بالدو بي ولا باش ينقص بالدو بي نعم نعم دونك هنا نقولوا الفا لا ميزور اون سول حنا اون سول لا ميزور دو ا بي سي كي ابارتيان A moins 5 pi en principe et moins 5 pi on va te fermer maintenant خلينا معنا مستحيل في الخدمة فرمي منه ومنه ب ب certainement madame alpha est une mesure ou pi sur 3 une mesure معناها on a donc alpha moins pi sur 3 égale 2 capi. Hakaone? Walhaone? مش باش B. فهمتش باش B. يا مثال فتي شا. إيه ليه هاكو باش تفهم هاكا. مادام هذه ميزور وهاكي ميزور معناها الديفيرونس نتاعهم كما قلنا تو هي كونغرو أ زيرو مودولو 2 بي. هاكاولي؟ لا De mesure d'un même angle orienté. Donc, ils sont congrus, congrus à 0, modulo 2π. Wadhaoule? ouais. B. Mané, Mané, congru à 0, modulo 2π. Mané, alpha moins π sur 3 est égal à 0 plus 2kπ. Qu'est-ce que Mané, modulo 2π? Modulo 2π, Mané, plus un certain nombre de tours. Plus. Comme ça. Mais, donc, tu lis directement 2 capi avec K appartenant à Z. Appartient Mais, alors, je n'ai pas les conditions, elles sont dans alpha. Alpha, bin, moins 5 pi, ou bin, moins 3 pi. vraiment trop pire. Équivalent, alpha. Moins pi sur 3, y compris entre moins Moins 5 pi et 5 moins pi pi, sur moins 3. pi sur 3, moins 3 pi, moins pi sur 3. Équivalent. هذه تولي نضربو في الخمسة نضربو في الثلاثة تولي moins 15 moins 16 pi sur 3 inférieur ou égal. Alpha moins pi sur 3 هي 2 كابي. D'accord, allez. Ouais. Inférieur ou égal, ou est-ce que tu as les nombres de plaies moins 3, tu as les moins 10 plus sur 3. D'accord, les Aïe. B. Alors, je ne parle pas le cas. On va revenir sur l'alpha. B. On peut déjà simplifier par pi. Tout le monde. On peut multiplier par 3. Par Donc, 3. moins 16 inférieur ou égal. Ah, allez, achetons donc, on va diviser par 2. Diviser par 2. Wadhaoule. Voilà. Nadar Ah, nous avons beaucoup de Nadar 1,5. Aïe. demi. تنحى من هنا لهنا تولي موان 10 سر 6 ولهنا تولي موان 16 سر 6 واضحة بالكدا ولا أي واضحة واضحة باهي باهي 16 سر 6 نحسبوها بالكالكولاتريس 16 سر 6 تطلع هي موان موان مش 3 موان 2 فرقل وهذه موان 10 سر 6 هي موان 1 فرقل والكا هو انتي ريلاتيف هذه موان 2
moins 2 virgule, yani lehne. Ou hedi moins 1 virgule. Moins 1 virgule, yani lehne. Ou le cas موجود في الريجيون هذه. يعني le cas قديش. هذه moins 1 virgule, quelque chose. هذه moins 1. Ou هذه moins 2. Ou هذه moins 2 virgule, quelque chose. D'accord, allez. Ah. هذا 0. Bon, 0, مازال بعيد شوية. هذا 0. شحال في 0؟ هذه موانز 1 فيرغول وهذه موان 2 فيرغول والكا ابارتيان زيد هو موجود بين هذا وهذا يعني الكا شنو Différence les mains bien moins لا un peu plus. شنو لونتي اللي موجود بين موان بين 2 moins un, moins deux. فوالا بين موان 2 فيرغول مش Moins un. موان 2 فيرغول وموانز 1 فيرغول Ah. Nous allons dire le module bin moins 2 virgule moins 1 virgule anti-relatif. Voilà, l'année, fameux moins 4, fameux moins 3, l'année, je vois, Moins deux. moins 2, donc A égale moins 2. Donc, il y a des tarifs, yani, mais je ne sais pas le cas. Donc, l'année, elle n'a pas de l'argent, le goût. Mais, elle a dit alpha est une autre mesure. Ah. Maintenant, la différence est congrue à 0 modulo 2. La différence est égale à un certain multiple de 2π, 2kπ. B. L'alpha est une mesure qui appartient à moins 5π moins 3π. Ça se traduit par cette inégalité. Non. On remplace, on retranche π sur 3. Voilà, on a moins 5π moins π sur 3. وهذه قلنا 2 كابي سكي الانتيريور هنا Ah. وهذه تحسبت وبعد طلعنا الكا من انيغاليتي انيكواسيون خرجنا الكا كيفاش خرجنا الكا قسمنا على بي وضربنا في الان دومي مش ولات الكا وحدها What? لقينا هنا توا العداد نتاعنا هذوما هذه قلنا هذه موان 2 فيرغول خاطر 2 موان 2 هي موان 12 موان 4 تولي موان 2 فيرغول 66 وهذه موان 1 فيرغول 66 زد نعم. و بيسكو كا ابارتيان زد لو دونك سول اونتي كي ابارتيان زد كي كومبري اونتر موان 2 فيرغول 66 و موان 1 et فيرغول moins 66 1,66. هو موان 2 Voilà. Mais donc alpha moins pi sur 3 égale 2 fois moins 2 plus que kn fois pi. Donc alpha égale pi sur 3 plus 4 pi moins 4 pi. D'accord? Mais nous avons fait l'état, toi le pi moins 12. Moins 11 plus 3. Et c'est la mesure. C'est la mesure de ABAC qui appartient à Z. Juste faire un peu de tafsir. Voilà. C'est d'avoir la réponse. C'est la mesure moins 5π moins 3π. Ou déjà, on a une valeur approchée de Tahedi. Elle est Kadesh. Moins. Moi, L'aide fait l'aide. C'est ça. de Maintenant, il y a moins moins 3,66. neuf moins neuf Après, back, allez. ah 11 على 3 3 ومن بعد أصل 20 على 3 ça c'est ok. دونك موان 3,66 بي موان 3,66 بي هي لهنا موجودة لهنا موان 3,66 بي
C'est bon? Ah. B. Donc, un nœud qui appartient. B. Deuxièmement, on demande de faire une figure. Un argent, on a quelques questions à coller. Mais à partir des données, on va faire une figure. Les données, on a AB égale à AC, mais on a un bad. Éventuellement, quand on a un gaïro, quand on a un gaïro, ou un gaïro. Mais les données, on a ABC est un triangle inscrit, maintenant tous les points sont sur le cercle de centre O, tel que AB égale à AC. D'accord. Et donc, Anna, les points A, B ou C sont sur le cercle. Ou AB égale à AC. Anna, l'esquisse, c'est-à-dire A, AB égale à AC. AB égale à AC. On est au B, on est au C. Ou un ABAC, on est طبعا المزيد برانسيبال طلعنا بتاعها المزور برانسيبال اللي هي ولا طلعناها بيان سو هي بي سور 3. ايش تروها هاي دونك هنا لا تولي مقلوب هكا، هذه البي وهذه السي، هكا ABAC هي بي سور 3. هذا بي سور 3 تقريبا 60 سانس بوزيتيف بسونس بوزيتيف. إيه. دونك باش تكون كيما هكا كاو مادام او بي سور 3 دونك الاخرين مش يكونوا زادا بي هو ايزوسيل معناها اش يطلع كويلاتيرال ولا ا بي ا سي هذا بي سور 3 و ا بي ايكال ا سي معناها قد هذا قد هذا معناها ايزوسيل معناها هذوما زوز قد بعضهم هو نورمالمون يقعدوا لهم دو بي سور 3 كي تقسموا هنا بالعدل عليهم يطلع كل واحد بي سور 3 دونك يولي اكويلاتيرال ده انا نصوروه في الفيديو الاخرى ناخذ بوان A وناخذ اي بوان زعما نجم نصور مش اي بوان مش اي بوان كي بين ناخذ الوتر مثلا البي لهنا كناخذ البي لهنا ما عادش نجم نصوره بالكل بين الوتر اي داكور البي من لوتر اما حدا لهنا مثلا كي تاخذوا لنا هكا البي هذا البي ما هوش اربيترير ما عادش نجم نصور هكا ولا ها دونك كيفاش ناخذوها احنا البي لازم ناخذوه دو مانيير باش نجم نصور تريونجل ايزوسيل معناها دو مانيير اللي الاو هو بيسكتريس هكا ولا معلش آه. فهمتني ولا خاطر كان ناخذ بي كالكونك هنا
Donc, on a AB égale à AC. Je vais savoir AB égale à AC. عندي كونترانت أخرى AB إيجال سي معناها هذوما قد بعض أما عندي كونترانت تاع لونغ دونك ما عادش نجم تصور هكا ولا كان مش تحط لهنا بي سور تروا تخسر ليغاليتي نتاع لي كوتي تخسر ايزوسيل وكان مش تحط ايزوسيل مش تخسر لونغ دونك الفكرة هي انه من الاول تولي تقول AO هي البيسكتريس نتاع لونجل نتاعنا AO هي البيسكتريس نتاع ال AB AC تولي تحط ال AO ومادام 2 بي سور 3 معناها بي سور 3 من هنا مادام بي سور 3 معناها بي سور 6 من هنا وبي سور 6 من هنا بي سور 6 من هنا معناها 30 دوغري ومنها 30 دوغري هكا يطلع 60 انا هكا ماهيش 60 خاطر ظهر هذا اقل من 60 90 هي هكا هذيك اقل من 60 دونك باش تحرك شويه هذا 30 دوغري ما فهمتش بالدير هاو مش مرجع هكا وهكا بي احنا لهنا اون اسي دو كونستروير On نعم. essaie de construire les points B et C qui vérifient d'abord AB B et C hein, qui vérifient AB égale à AC ou qui vérifient l'angle AB AC ou qui m'a pas la mesure principale est sur 3. معناها فينالمون لونجل جيومتريك لهنا هو بي ا سي بي ا سي 60 دوغري يعني بي ا سي دونك هادي بي ا سي ايجال 60 دوغري كيفاش باش نحطو بي ا سي 60 دوغري وفي نفس الوقت في نفس الوقت معناها التريانجل ايزوسيل نعم إيه. احنا قلنا سيرتينمون تريانجل هو ايكويلاترال هكا ولا نعم بيه ايكويلاترال معناها ال سنتر معناها الاو هذايا سيركل سيكونسكري تريانجل ايكويلاترال هكا ايكويلاترال l'intersection des médianes ou les médiatrices ou les bisectrices mais je dis fait centre du cercle يعني c'est toujours هو marrant مش دي في السنتر هاي بون هذاك هو او وهكذا هو او ال او هو في نفس الوقت l'intersection des médiatrices donc c'est le centre du cercle circonscrit وفي نفس الوقت هو l'intersection des bisectrices intersection des bisectrices. C'est comme un triangle équilatéral, bisectrice ou médiatrice, ou quand on est traité au même point, ou le médian, ou les hauteurs, qui traite au même point. Manière à O, il y a bisectrice, vous voyez? B. Il y a bisectrice. O, pi sur 3, ou il y a bisectrice. Il y a une couleur de fion, pi sur 6. Donc, il y a pi sur 6. Sur 6, on va dire pi sur 6. Pi sur 6 ou pi sur 6. Bettare Kadi, on passe le valet point interne B ou C. Ma femme est chorina, on va canaler donc. Donc, on va mettre B ou le chra C. On va dire B, on va dire C. Je suis con. Le sens est vrai. واضحة الكونستركسيون ولا اي واضحة بي خاطر سينو مش نقعدو ندقزو فهمتني نحطو البي وين والسي وين مش نقعدو ندقزو مي بي ريزونمون هذايا
ميثوديك، يعني او هي البيسكتريس، هذه هكا هذه هكا انترسكسيون تطلع البي والسي، وبعد الصوص نطلعهم عن البي ونهي السي. بي بي من بعد في الكونستركسيون، دونك هذا L'entrée de دوزيامون بتي تا، on a utilisé le fait que AO est une bisectrice de l'angle géométrique BAC. On a utilisé ceci. Juste remarque barre à la construction. Petit b, montrer que les points M, N, B et C, je n'y ai le M. le M projeté octogonal. Arrête de te donner, mais je ne peux pas Ah, mais l'enlever. nous, là, nous ne sommes Le pas M ou là. le N, ce Aïe. sont des projetés octogonaux. B. Donc, M est le projeté orthogonal de B sur AC. Projeté orthogonal, mais on a la hauteur, mais il passe partout. هذا M. Ou N, ou le projeté orthogonal de C sur AB. Projeté orthogonal de C sur AB. Kif kif. On a hauteur et un absa médian. Médiane, donc elle va passer par le milieu. Elle est N. N. B, projeté orthogonal. B, بعد عنا أتي. أتي هي la tangente AC en A est telle que AO AT هي pi sur 2. AO AT هي pi sur 2. AO elle est AO. AO AO AT هي pi sur 2, donc sens هو هذا sens هذا positif. هذا AO و AT, donc c'est normal puisqu'on tangente qu'on perpendiculaire le rayon. يعني هذه هي هكا وهذه تي من هنا، هنا السونس صحيح ا او ا تي هتلقى دومي دروات. دومي دروات ا تي ا تي دونك تي من فوق ما غادي. هذه هي تي بي وهذه اونجل دروات. بعد قال مونتري كو لي بوان ام ان بي اي سي، ام ان بي اي سي سون سور ان ميم سيركل سي كو لون كونسترويرا. C'est pris. اي ميم سيركل سي بريم كو لون كونسترويرا. Ça, elle vient de se faire creuser. اي سيركل كي كونتيان كي كونتيان ام ان اي بي اي سي. B. Qu'est-ce que c'est ça? Aïe, elle est femme. B.
Et attends, on verra des points qui sont co-cycliques, ils s'appellent co-cycliques. Jamais. Co-cyclique, co-cyclique. Manière, cas, point. Cyclique. On est sur le même cercle. Point cyclique sur le même cercle. Behera ou Behera ou Behera. En cyclique. Mais il vérifie propriété de l'angle orienté. Mais où est-ce que le point M, N, W, S, B. Donc, il vérifie la propriété. La propriété est libre. La propriété est libre. Et donc, 4 points co-cycliques. On dit que la condition est là. Les 4 points sont يعني situés في sur le même صامل cercle. في Oui. صامل Oui. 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 هذا احنا ما نعرفوش السونتر. دونك السونتر هو سي نجم نطلعوه السونتر. سونتر معناها كانديدا. Centre de C prime, oui. C prime. Et des M. Et des N. Et des B ou et des C. B. Situé sur le même cercle. Manière qui tire ou zoos au hasard. Mais supposons que nous avons là où il y a un centre. Qui tire ou deux points au hasard. Et des ou et des, maintenant. Nerd ou et des ou et des, hack à Akrab. Et des ou et des. Ou t'as mis une médiatrice m'terre. نعم. عملوا ميدياتريس نتاعها وتاخو هذا وهذا مثلا هذا وهذا عملوا ميدياتريس نتاعها تلقاهم فين يتقاطعوا هذاك هو الصوت صحيح معوجة اي صحيح معوجة دونك تعملوا من الجزيز بتاعهم تلقاهم يتقاطعوا في السونتر Donc, l'eau, avec. ايه في البو تلقاهم يتقاطعوا في البو دونك اون فا فير دو لا ميم مانيير يعني انت نختار دو نختاروا زوندول ونعملو بي دو سي ديجا بي سي ديجا عندنا ميدياتيز مصورة اه هكا ولا دونك الأو موجود لهنا ب مازال مازال ناخذ مثلا كان ناخذ ام ان مش نلقاو ميم ميدياتريس ام ان دونك ناخذ حاجه اخرى ناخذ ام سي مثلا ام سي اي ام سي ام سي ام سي يولي هك شفت الكانديدا وين ولا دونك الكانديدا هو لو ميليو دو بي سي هذا هو الكانديدا B. هذا c'est un candidat pour être au prix. نحي هذايا تاع مسلينا الفكرة نقولوا كوسيكليك نقولوا سوا او بريم او بريم لو ميليو de BC.
On a. On veut démontrer l'égalité O prime. O prime, ومن بعد ناخذ بالبوان بالبوان. ونحاول نسهلوا على رواحنا، يعني لونجل ماذا بينا نعرفوه. ب كي ناخذ او بريم سي او بريم بي هذا نعرفوه، وناخذ او بريم ام او بريم ان يولي ماهوش معروف. ب او بريم ام هذا مليو، هذا قد هذا، وهذا بي سو 3، دونك هذا اكويلاتيرال، يعني هذا معروف، والاخر هذا معروف زاد، دونك ناخذ او بريم سي او بريم ام. او بريم سي او بريم ام بلس او بريم يزالو دو بوان اخرين، او بريم ديزون ان O prime n o prime اي اي اما او بريم ان او ا او بي واخرى او سي او دي. ما قلناش او ا او سي، قلنا او ا او بي، معناها ما خدناش نفس بيها نرجعها هنا. ب لي سيغمون هما سي ان هذا وهذا، دونك قلنا او او بريم سي او ام او بريم ام، والاخرى او بريم ان، والاخرى او بريم بي. هذا هذا on veut démontrer qu'il est égal à 2 بوان، واش نحيو الاو بريم باش تبقى ويبقى لول مع لول والثاني مع الثاني. نعم. Et on veut démontrer ceci. Donc c'est n m m b من جهة ب خلينا ناخذ شوية في الرسم تفضل. مثلا. ايه ها تو نطلع شوية هنا. ده سبعة بريغة بريغة ده اه به به بريم سي مش دونك دونك او او بريم بريم سي سي او او بريم بريم ام ام هي هي ايجال ايجال ان ان سي سي ان ان ام ام بي بي ان ام بي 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 سي سي ظاهرة ديريكت، المجرور نتاعها ظاهرة ديريكت، هي هو اكويلاترال، ولا معناها سي او بريم هي سي ام، الكل اكويلاترال، معناها الميليو لنا وهذا ميليو، معناها سي او بريم هو سي ام، يعني هذوما زوز ايزوسيل، هذا ايزوسيل وهذه بي سور 3، معناها حتى سي او بريم ام اكويلاترال، معناها او بريم سي او بريم ام هو بي سور 3 زاد، دونك هذا بي سور 3، ونفس الريزونمون والآخر كيف كيف زاد نفس نفس الريزونمون الريزونمون في ال اي O او بريم بريم ان ام O او بريم بريم بي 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 سور 3 آه. به من جهة هذه تو سي ان ام بي ام بي به هذه فيها شوية مسير سي سي ان اي بي بي سور سور دو 2 on peut سي سي ان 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 بي اي ما همش اورثوغونو، شون شلون سي سي ان ان و ان ام بي بي، سي ان و ام بي مش اورثوغونو، علي خاطر واحد هكا
والاخرك يا اخي فما اونجل دروا بيناتهم بي ان و ام بي. مش مش ام ان بي بي ان ام بي بي احنا عنا سي ان ام بي يعني بي سي ان ان بي ارتوغونو اي بعد سي ان ام بي نجمو راهو نجمو ندخلو الان بي زيد قصدي باش نجمو ندخل ندخلو اختوبنا البي نجمو نجمو في الـ ان الان بي بي والسي والسي ان، ان يعني يعني سي سي ان ان اختوبنا اختوغونال على ان ان بي، بي والام والبي ان اختوبنا اختوغونال على ا سي، اسي والام والام سي. سي ام بي اختوغونال ا بي بي ان ام ولا كولا اي بي ام اختوغونال ا ام سي؟ ام سي بي دونك خلينا نحسبه كله نحسبه هذه زاد جيو بيتك انت ولا سكو تي فا انتركالي بعدين لهنا سي ان هي اورتوغونال ا بي والاخرى نعم الام سي يعني فما زوز اذا بالضبط. دخلتهم يعني عني منهم انا اللي باش تعاون نجمو نصرفو معناها مش نلقاو حل بي احنا سي ان و ام بي نجمو نعلو سي ان و ا بي قبل دخلوا ال ا بي ومن بعد نزيدو ا بي ا سي ومن بعد ا سي تولي ام بي هكا زوز دونك اون فا دو سي ان نحطوها بالدو نحطوها هكا سامبل من بعد تخش في الدو تبعكم بيه on va intercaler سي ان ام بي سي ان ام بي on va intercaler ا بي قبل من بعد ا سي ا بي ا سي بلس سي ام بي بي سي ان ا بي هي سي ان ا بي بي سور دو ولا مو بي سور دو شنو سي ان سي ان ا بي اي بيش اس سي ان وهذا يا سي ا بي ان نحاولوا ديما خاطرهم ما عندهمش نفس الأوريجين دونك بور ريزوني نردوهم عندهم نفس الأوريجين بيه هو هذه سي ان هكا مش ولا سنة والأ بي مش هي ال الأ أبي بي هي ما عناش معناش الان الان مليو مليو دو دو أبي. أبي اين مليو دو أبي بيان سور خاطر بروجيتي أورتوغونال في تريانجل إكيليتيرال ميل أبي أبي إيجال إيكال أن أن دومي دومي أن أن بي. بي أي يولي عندهم يولي عندهم نفس الأوريجين نجمو نصرفو تمام هكا أما سي كلير راهو بيت نجم تعمل هكا أي أما لهني سي كلير أخذ هذه سي إن ولا هكا ولا والأ بي هي هذه الكل ولا هذه الكل مش نهزها لهني الأ بي هي هذه ولا دونك هذا هذا أ بي تولي سي ان سي بي سي إن أ بي هو قديش هذا بي سور دو ولا بي سي دو بيسر دو دونك هذه بيسر دو و ا بي ا سي ا بي هي هذه و ا سي هي هذه نعرفوها ديجا ا بي ا سي هي بيسر 3 ولا بيسر 3 باهي تبقى توا الاخرى ا سي ام بي ا سي هي هذه و ام بي هي سي هي هذه و ام بي هي هك نحاول نردوها من هنا هذه ام بي هك ولا وهذه اسي هذا اسي اسي ام بي شو اللي مو بي سور دو ما في سر دو دونك هذه مو بي سور دو مودولو دو بي نشطبو هذا مو هذا ومو اللي نحط الدو لهنا طيب دو دو اونغلي على دو بي سور تروا مود دو دو بي اللي هي ايجال
L. Ouais. L. 2 puissance 3. Do. OC. O'prime C. O'prime N. Plus O'prime N. O'prime D. Et congrue à 2. C'est NND modulo de I et par suite les points C, M, N et B sont situés sur le cercle C', le centre O' égale milieu de BC et de rayon A1 O' B. De rayon O' B. Mais peut-être comme solution à ça, mais elle utilise la propriété interne. Que l'on construira, donc on peut construire ce cercle. Le cercle, on met le rayon tau. Mais allez. Aïe. Le cercle, on met le rayon tau. Le rayon. Oui. D'abord, le cercle C'est le cercle C'est pris. Ben, normalement, il n'y a pas d'intérêt. Quatre points cycliques, il n'y a pas معناها كي يقول لنا كاتر بوان في سيكليك هنا هذا وهذا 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 واللي تاخو هكا مثلا هكا بلوس هذا هو دو فوا ومن بعد دو فوا شنو دو فوا تنحي السونتر تنحي السونتر وتحط الاول في الاول والثاني في الثاني هذاك اش حبيت نعمل انا مش فاضي لك هذا هو معناها بالضبط. دونك هنا إذا كان عندنا مثلا نجربوها بك إم إل يو مثلا وهذا أو مش نوريو اللي هذوما سون سيتوي سور لو ميم سيرك إيش كون توا ديمونتري لهنا كو أو إم أو كا بلوس أخرين أو كو أو إل et congrue au chinois Congru au MQ MQ Mbada KL. KL نفس الحاجة اللي هي 2 2 من إذا كان لقيت هادو كونغرو هادو دونك بوسيكلي دونك سون سيتويي سو الميم سيرك بيه احنا لهنا معناها قبل الغلاف هذا طلعنا احنا الاوبريم كوم انترسكسيون دي ميدياتريس نتاع اللي تحب عليهم من هذا من هذا هذا نعم وهذا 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 باهي باهي دونك وين وصلنا لهنا
Une seule question est dans les FD. On déduit que MNAC est congru à BABC. MNAC est congru à ABC plus B. B. هنشوفهم شنو مع ال MNAC. MNAC والأخرى BA avec le port. ABC. BABC BABC MNAC mais on va les points les calculs cycliques moi je dis une colonne M ou N Ouais, nous là, ou ouais le B aussi. et plus pi plus pi الآ هو دخل في اللعب M N و B و C و الآ هو اللي توجد في وسطهم دونك باش نحاولو M N هو هذا B M N B مش نستعملو لهنا الأكثرية لهنا معناها مش نستعملو في عوض الـ AC نجم نستعملو N دومي MC تولي MN MC والأخرى BA BC معناها كي نشوفو احنا نتذكر في الـ نعم. في لي زونغل انسكري و لونغل او سونتر حتى لي زونغل واش جيومتريك حتى لي زونغل جيومتريك يعني هنا ناخذو سيركل ناخذو سيركل وعندنا دو بوان A و B A و B كيلكونك هكا هنا مو في الديامتر بعد كيلكونك هاي جي حدا الديامتر ما نبعدو عليك كبر كبير ب كي تاخو كي تاخذ ان بوان ام من هنا ام وتاخذ ام لي زونغل انسكري هذو ما متساويين ولا هذا وهذا خاطرهم دو زونغل انسكري كي انترسبت لو ميم ارك اللي انترسبت لو ميم ارك هكا ولا L'arc ou head. Les deux angles inscrits interceptent le même arc. Maintenant, les deux mains, pas de base. Donc, pas de head, pas de head. Voilà, voilà. B. Là, on va quitter le point F. Quitter le point F, ça me fait. Quitter le point F, maintenant. مثلا في شنو مش يطلع هذايا الانترسبت لارك هذا بيه هو هذا هو بي موا بي موا هذا بي موا هذا دونك نرجع توا للسيتياسيون تاعنا ونخدموها باللونجل اورينتي شنو هو؟ ما فهمتيش اي باهي ديمونستراسيون تاعها باهي هنا عندنا بي لي زونجل جيومتريك خاطر هو حكاية لونجل سونتر ولونجل انسكري كل شيء كلهم جايين من لونجل من لي زونجل جيومتريك اما بالترانسفورماسيون تاع بالسونس
بالسونس فكرة. بي لهنا عندنا بي ام ا ايجال ا بي ان ا بار لا il intercepte le même arc BA. D'accord, les BA. B. Toi, l'angle A et B. A et B, ouais. Mais égal. كيفهم؟ أما هو بي موان بي موان واحد منهم مو مكفكين هاي الديمونستراسيون بي الديمونستراسيون مش صعيبة لهنا تاخذ السونتر لهنا السونتر هاك هذا السونتر بي ما هما إن انترسبت لو ميم أرك ولا هذا معناها لونجل هذايا هو شنو هو نفس لونجل هو دو فوا دو فوا لونجل اللي قدام أ أو بي هو دو فوا أ إم بي ولا بي إم أ أ إم بي بي إم أ أ إم بي الأخرى A M B والآخر A M B كيف كيف B أما A و B هو الدوبل B من هذا هذا ما انترسبت لارك هذا هكا ولا A B B انترسبت لارك هذا هكا ولا B معناها لونجل هذا لونجل هذا الكل هو لونجل السونتر نتاعو هكا ولا نعاود معناها باش نبداو مركزين لونجل ا بي بي انترسبت ا بي بي ايت ان لونجل انسكري كي انترسبت لارك أبي ذلك أبي أبي هك هك ولي نعم ب انترسبت لارك أبي ولونج الأوسونتر متاعه هو تبدل البي بالأو أما مش تاخو لونج الأوسونتر الكبير هذا معناها اش تاخو هذا الكل ولي هذا الكل مش تاخو خاطر هذا هو انترسبت لارك نتاع البي مش هو واضح الكبير هذاك الكبير هاي تبع ا بي بي ولا هذا الكبير تبع لارك تبع ا بي بي وي خاطر لارك ولارك نتاعو اللي مقابله لارك نتاعو هو هذا الكبير بالكل هو الكبير بالكل هو هذا هاي. هو هذا لارك نتاعو هو هذا لارك نتاعو هو هذا كيما البي بالبلو هيك الارك نتاعو البي انترسبت الارك هذا ولونج لو سونتر نتاعو هو ا او بي هو هذا الكل هكا ولا بي معناها بون هنا صعيب باش نعبر عليها بي هذا نسميه ا هذا نسميه ا وهذا نسميه بي هذاك الآ تبع الآ أو بي صحيح الآ تبع الام والان نعم معناها الآ هذا اكس نسميه ان بي ان بي هذا نسميه اكس يعني آ هي دوز اكس ولا نعم بي وهذا نسميه اجريك واضح ولا اجريك هو هذا اجريك هذا اجريك مسالش نسميهم هكا ولا اي ونعبر اي بيه اي
خاطر احنا القاعدة معناها هي موجودة، ما احنا نسيت دو لا ديمونتري ب معناها دو لا جوستيفي. إيكغيك هو هذا ولا ب هذا الكل قديش هو دو فوا إيكغيك هكا ولا دو فوا إيكغيك دو فوا إيكغيك ب دو فوا إيكغيك هو ال بي واضح ها بي توا اخزر عنا ا بلس بي قديش ا بلس بي مع بعضهم ما يدور كامله ولا هي دو بي هكا ولا ولا معناها الا هي دو اكس بلس دو ايغريك يقال دو بي دونك اكس بلس ايغريك يقال بي معناها ايغريك هي بي موان اكس يعني نرجع ل y a بي بي هذا هو بي موان a او بي موان a ام بي هذا هو اللي قلناه من الاول يعني a بي بي هذا هو بي موان هذا دونك احنا كي يبدا عندنا اونجل انسكري لي بوان اللي من جهه هذه يعطيونا دي زونغل كلهم قد بعضهم اون جرانس كليك انترسبت لو ميم مارك اون لا ميم ميزور اما كي نبدلوا للكوتي الاخرى نولي نعملوا بي موا بي موا واحد من هذو واضحه ولا ايه اي بيه يعني كان نحب نبدل بال A N B نعمل P مو A N B اي كانت تحب تبدل الكوتي الاخرى من لارك معناها مش لارك هذا خاطر هذوما اللي انترسبت لارك هذا بالاورانجي هذا ولا بال هذا اما كي تحب تبدل الانترسبت لارك كومبليمونتير نتاعو تولي تعمل بي مو لونج كي انترسبت لارك كومبليمونتير تولي تعمل بي مو فهمتك بي نوني توا هكي جوستيفيكاسيون هذه معناها خذها هكا توا الريزلتا من غير ما تقعد تعاود ترجع الاكسبليكاسيون اذا كان دي زونغل كي انترسبت لو ميم ارك ils sont les angles inscrits qui interceptent le même arc ils sont égaux mais l'angle inscrit un angle inscrit qui intercepte l'arc complémentaire يولي بي موا بي موا هادوم فهمتك دي نرجعوا احنا للفيجور نتاعنا نرجعوا للفيجور نتاعنا ايه دي ام ان ام ان ام ان هذه ام ان ام ان اسي دونك هات نفسخ هذه خاطر في قلت عبيت هذا ام ان وهذا اسي اسي هو ان دومي ام سي ولا هو معناه ام سي هو ان دومي دو اسي دونك ام ان اسي هي دو ام ان ام سي نفسي ولا ام ان دو ليسونسييل هذا هو اللونج يعني معناها سا سرا لو ميم اونجل اورينتي ميزور معناها دو ميساج نعاودوها نوضحوها خير مش نحب ناخذ الفكره قبل ومن بعد نعملوا ريزونمون ب ام ان ا سي ام ان ا سي هي نفسها ام ان ام سي ومن بعدها هذه انترسبت لارك هذي c'est un angle inscrit qui intercepte l'arc CN هكا ولا ب من جهة أخرى مادام انترسبت لارك هذا معناها ال بي سي بي ان اللي هو انترسبت لارك كومبليمونتير دونك il est égal à بي موان بي سي بي ان كوا موان بي سي فوالا ب هات توا نكتبو بال نضيف الفيجور خلينا نهبطها
خليها هذا، خليه كما تقول، أيه. خليه باه مسهلش، خليه عطونا هبط الكاستيون لوطا باش تبدا قدامها وكا. Beh, on a MN AC هو MN نعوض ال AC ب2 فوا MC، واضح؟ Voilà. مي A fois B est positif, donc on peut écrire que ceci est égal à MN MC. Merci. En gros, modulo de pi. B. Ça va. Or, MN MC, l'angle orienté, mesure interne, et est un angle inscrit qui intercepte l'arc orienté chenot MNMC. Il intercepte NC, d'accord? Il intercepte l'arc orienté NC. Donc, rédaction, donc RR, donc MNMC égale, on va RR remarque, donc MNMC ou pi moins chenou, pi moins, PMB, allez, nardons fait nefs le sens. MNMC fois positif, toi lis BCBN. BCBN. Ouais. Mais BN est chenille. BN est un demi de BA, hein, quand elle est. Et là, le A ou le B, là, positif. Donc on peut écrire que ceci est congru à I moins BC BA directement. Mais moins BC BA et plus BA. Non, pas dit qu'elle marque tout. C'est qu'elle marque tout. Donc c'est pi plus BABC. B. B. Donc ça, on a une deuxième question. Pas de troisième. Exercice 3. أخرين شوي شوي في ماتش ما هذي أطول واحد أطول به به كمل أخدمها سيري مازلت لنا كيستيون إن شاء الله أكملوها المرة الجاية Voilà, t'as les documents, أكيد t'as أكيد voilà, به. merci.